جي بلڪل ناظرين هن وقت آئون سانگهڙ ضلعي جي ڳوٺ حاجي حسين بخش راڄڙ ۾ موجود آهيان. هتي ضلعي سانگهڙ جو مزاحيه مشهور فنڪار علي خان سنگراسي موجود آ. هي ڪافي عرصي کان جيڪو راڳ جي دنيا ۾ هن جو نالو دنيا جي اڳيان لڪل ڇپيل ناهي. اڄ اچو ته ان کان پڇون. پوء راڳ جيڪو مون کي شوق جاڳيو ان ڪري ته هتي اسان جي ڳوٺ ۾ هڪڙو مڪراني بينجو وڄائيندو هو پوء مزاحيه راڳ ڪندو هو پوء مون ان کان استادي ورتي ۽ حڪومت ڪا به معنيٰ اهڙي منهنجي سار ڪونه لڌي آهي پوء منهنجي راڳ ۾ چوندا آهن اهي فرمائشون ڪندا آهن ننڍڙا ننڍڙا ٻار ڳوٺاڻا ٻار خوش ٿيندا آهن پوء جتي ويندو آهيان محفل ۾ فرمائش ڪندا آهن مون کي مزاحيه ڪلام ٻڌاء باقي حڪومت جي طرفان ڪا به اهڙي سار منهنجي نه لڌي. توهان جا ڪيترا شاگرد ڪي هن توهان تان راڳ تان متاثر ٿي ڪو شاگرد به توهان جا پيدا ٿيا آهن؟ ها شاگرد ته آئون تيار ڪيان پيو ٻه ٽي ڇوڪرا آهن اسان جا سنڌ ئي آهن انشاء الله تعاليٰ اهو مهيني پندرهين ڏينهن تيار ٿي ويندا ڇو هي ڪم گهڻو آهي هن راڳ سکڻ ۾ ڪرڻ ۾ پوء آئون ته راڳ جا جيڪي مزاحيه راڳ آهن يا صوفي راڳ مون وٽ به آهن پنتني راڳ به مون وٽ به آهن عاشقي راڳ به مون وٽ آهن پوء جيڪو جيڪو فرمائش ڪندو آهي آئون ٻڌائيندو آهيان بلوچي آهي. هاڻي اسان کي ڪهڙي معنيٰ صوفيه راڳ ٻڌائيندؤ يا مزاحيه ڪلام ٻڌائيندؤ؟ حالي توهان کي ٻڌايان پنجتني ٻڌايان. ٺيڪ آهي. جي رات ساري اوڍڻ لا سوڙ ناهي چاري جي رات ساري اوڍڻ لا سوڙ ناهي پلال ۾ سمهون ٿا ٻيو ڪير يار ناهي پلال ۾ سمهون ٿا ٻيو ڪير يار ناهي چاري جي رات ساري اوڍڻ لا سوڙ ناهي. برسات به وسي ٿي سم جان به ڏڪي ٿي برسات به وسي ٿي سم جان به ڏڪي ٿي گورن ۽ دوا لا کيسي ۾ پئسو ناهي گورن ۽ دوا لا کيسي ۾ پئسو ناهي چاري جي رات ساري اوڍڻ لا سوڙ ناهي پلال ۾ سمهون ٿا ٻيو ڪير يار ناهي. نسوار به مهانگي پر ناس به مهانگي هو هن غريب کي ڪو ڏيڻ لا تيار ناهي هو هن غريب کي ڪو ڏيڻ لا تيار ناهي چاري جي رات ساري اوڍڻ لا سوڙ ناهي پلال ۾ سمهون ٿا ٻيو ڪير يار ناهي. علي خان به ڀٽڪي ٿو پر ماڻهو کلن ٿا علي خان خوار آهي اهو ڪم سڀن کان ساڳيو علي خان خوار آهي اهو ڪم سڀن کان ساڳيو چاري جي رات ساري اوڍڻ لا سوڙ ناهي پلال ۾ سمهون ٿا ٻيو ڪير يار ناهي. جيئن ته ناظرين سنڌ ۾ فن جي کوٽ آهي ئي ڪونه. هتي جيڪو هي مسڪين علي خان سنگراسي هن جا تهان راڳ جو انداز جيڪو تهان صوفيانو انداز مزاحيه انداز تهان ٻڌو تهان جيڪو اهي هر دل کي خوش ڪرڻ لا هن جو چوڻ آ ته آئون پنهنجو مسڪيني حال ۾ به جيڪو راڳ جي شوق کي زنده ڪيو ويٺو آهيان. ڪئميرا مين ٽيم سان گڏ محمد يوسف مري، مهراڻ ٽي وي پيرمحل.